dhibaato daawadii aan ku soo dhawaada mar kale iyo muuqaal cusub waxaan ku sugannahay tuulada degmada sagaalaad masjidkan waxaa la yidhahdaa masjidka macali cabaa maanta waxaa ka jira tartan qur-aan akhris iyadoo maalmo ay naga xigaan maalmaha soo socdan aan ramadaanka markaas soo dhoweynayno asxaabteena qaaliga marka waxaan rabaa inaan igu faa'iideeyo barnaamijkan tartan qur-aaneedka ee loo qabtay ardaydaas markaa dhowr dugsi laga soo haruuriyey waxaan rabaa marka inaad ka faa'iidaysataan ugula raaxaysataan aayadaha qur-aanka iyo markaa fadliga ay leedahay bisha ramadaan iyo soo dhoweynteeda waxaan idin leenahay soo dhowaada laygta xaggiina waaye sheertan waa xaggiina bisha shacbaan 28 waxaanu fadhinay xaflad qur-aan kariim qalinjabine maasha allah gabadhaano amal cuhmaan xasan xuseen saasme maasha allah amal ilaahay subxaanahu wa tacaala diin baratay ilaahay subxaanahu wa tacaala uu sii ka dooraday awood cadaalad ma ka baranay qur-aankan doorasho waay nin ilaahay aan doorana sabca samaawaad alakii soo doorana ma baradaaso ilaahay baa ballan qaaday uma awrasna alkitaaba aladii nastafayna min cibaadina min cibaadina amal waxay gashayana minta ee gashay saas maalim ya min baadna maasha allah ilaahu baraka diinta waxaan kala naatay laka nicfiyey anfacu naas ilaykii dhigo tii dadka anfacti dad shay anfacti dal shay anfacti aakhiradiye kadifacsati yani ilaahay diinta kin barakaayo cadini ee wixi iskala doonto ilaahay subxaanahu wa tacaala hasin barakaayo waxaa kalena mahadtelyaane macalinka qur-aanka kariimka ilaahay subxaanahu wa tacaala usina amaanadan dhiibi osbaajib shay gudadi macalin abduqaadir xaaji suufi usina usina mahadsana fi miizaan xasanaatihi ilaahay ka sawaabiyo aaminna maasha allah marka geega kulunkan balaaran ardaydan oo maasha allah ah waalidiin iyo walaalo xafladan ayaanan jirta macalin mukhtaar ayaa niroge macalin basbaas niroge macalin huseew niroge oo anina ka jira macalin sabca iyo akhyaartiin maasha allah ilaahay barakaayo muray kalbadalki uray jasaakumullah marka amal waxaan jecelnaa gabadhaan inay soo gasho inay qur-aanka kariimka ilaahay ka nimcooyin inay nin akhriso kadib waxaana dhiibe macalin mukhtaar usina kelimatan yar oo sheekooya bisha barakaysan hadda oo lama beri amaad beri ka dhiman fadlu shahru ramadaan macalin xuseen ibraahim usina waa iska sheekooye hadii ilaahay dhaho kelimatan kooban bal isdaahiyow fadlu lqur'aan macalin basbaas usin walaalkay kheer allah siiyo waxaas idinka sheekooye kelimatan birulwaalideen birulwaalideen ayaa usina jeediye maasha allah ina alxamdu lilah نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا
أنفسنا وسيئات أعمالنا إنه من يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين ما بعد فيقول الله تبارك وتعالى يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون أيام معدودات فمن كان منكم مريضا أو على سفر فعدة من أيام أخر وعلى الذين يطيقونه فدية طعام مسكين فمن تطوع خيرا فهو خير له وأن تصوموا خير لكم إن كنتم تعلمون شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان فمن شهد منكم الشهر فليصم ومن كان مريضا أو على سفر فعدة من أيام أخر يريد الله بكم اليسر ولا يريد بكم العسر ولتكملوا العدة ولتكبروا الله على ما هداكم ولعلكم تشكرون وقال رسول الله صلى الله عليه وسلم إذا جاء رمضان فتحت أبواب الجنة وغلقت أبواب النار وصفدت الشياطين كما قال عليه الصلاة والسلام الحمد لله ثم الحمد لله إلهي سبحانه وتعالى يا ماتسكال عليه حفلة ما شاء الله لسوا فيها الله يا ماتسكال أو بيت من بيوت بيت من بيوت الله إذا إليك كل جاي كل كم إذا إليك سوا فيه ما شاء الله وأنا مكالي إلهي سبحانه وتعالى أمين بدنا كحمدنا أولا تسوى حاضر ميشا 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 أنت أنت يا رفاقنا إلهي كأجر حساب سنا فدي ميشا فدي نو نو ونجر كحساب سنا ما شاء الله وي إلهي سبحانه وتعالى أول بدنا ميشا حاضر تي أفجو إلهي ميت نسوا مرسيو إلهي سبحانه وتعالى كل كلام إلهي نو نو ما شاء الله ما شاء الله ميت كلام إن شاء الله تعالى إلهي سبحانه وتعالى فدي أنت لا فدي أبدا أمين بدنا سكلا يا رسول الله عليه وسلم قال يا مجتمع قوم كل ما يوم جرا في بيت كل داعي من بيوت الله إلى كل أرضك من ده مسجد ما شاء الله يتلون كتاب الله كتاب بلا خيال ويدار رسوله في ما بينهم داعي ثم برايا مجرا تصاف سمارا إلا تجران نظرت عليه مستكينا حصلون قدرة سياسة وشيتم الرعمة نعرس يدهم الأثمان وعفتهم الملائكة ملائكة عريروا يا ما شاء الله وذكرهم الله في من عند إلهي سبحانه وتعالى يا حسين في ليسوا حاضرا في من طول أنت أحسان سجاه إلهي سبحانه وتعالى ملائكة أي ملائكة سجاه إلهي سبحانه وتعالى أدومك يا رايا بيتك إذا فريان حسك يا عيان يا ما شاء الله إلهي سبحانه وتعالى ملائكة فريق إلهي ملائكة سجاه بانا أي وفريق آتك إيما بدن فريان بدن مجرانا فريان فريق إيما بدن مجرم وما ذلك إن شاء الله تعالى دنا وقتية قاونا رمضان كما يقتل تعبدا إن شاء الله بش رمضان ما شاء الله فضل شيء ونسو قوة قرمة أولا إلهي سبحانه وتعالى وقتوانا بش أس رمضان نس إلهي دي كرسيو لبدا مالك قدمان إلهي وقتوانا نس بش رمضان إلهي دي كرسيو عافي ما تكسونا عمري كسونا إلهي سبحانه وتعالى ويتسداني إلهي سبحانه وتعالى وقتوانا بش أس رمضان خيرات كالعجرة إلهي
waafadiyo iwaada bisha ramadaan ilayni aabi ilayni kaalmooyo maasha Allah bisha fil adaqim badan waay tawani ko birota somarne la bisha fil qadim badan majirtama ah bisha wa bisha fatka ay tawba birtaati way ma ah dal bisha ma waay ninki soo gaaro ras ilahi subhanahu wa ta'ala ska handiyo la baanya ilahi ska shukriyo بفضل الله وبرحمته فبذلك فليفرحوا إليه سبحانه وتعالى إلهي بفضله ورحمته أريك أول كفر هو إيمان فبذلك فليفرحوا إليه أريك كفر بالشرف بالله كفر هو إيمان بفضل إلهي وإلهي نشوك نفسي الحمد لله استقمن إلهي نقاسي من ما شاء الله يا إلهي وأنتمان أحمد كسور عمري كسور يا فرصة عين إلهي سبحانه وتعالى إيوالا سيدنا إلهي نقري ما شاء الله بالأواتي أتقيم بدل لأيوان بالمقع بدل لك موعدك تلمامي موعد شهر شهر مضاعفة الصلاة يا الله بشاس يا شهر القرآن من الله بشاس ما شاء الله بشاس بشي القرآن كواي بشي الصلاة لا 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 ما شاء الله مضاعفة الصلاة وحيارة الصدقة بصلته والله لا بي قراءة القرآن طمد البيت والله لا بي لا سبحانه وتعالى لا لا بي ما شاء الله أجرج والله لا بي طيب بشهر شهر الطوب يلي شهر العبادة ها ما شاء الله شهر القيام ما شاء الله الله أكبر شهر في ليلة القدر بالأول ليلة قدر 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 خير من ألف شهر هل أبين قدر وكم بلوت خير بدا ما شاء الله بالأول فضايشي لسوكوكو ومكرمي بالآدم قيم بدا ما إذ بدل قيم قدية معنا بشهر رمضان ما كدالة طوب مد خيرك دودونا ايو مد خيرك رارادي ايو اقبل خيرك سوقابل خير بشي خيرك لعلى تايمان بشي خيرك بدن ايتي بشي بركايز ايتي يا لعلى تاي بار خيرك سوقابل يا خيرك رارادي ايو مانا ويا باغي الشر ننقى شرط رارادي جريو اقصر سوقابس شرطا وي هما اصل عجرتي يا وي معاصر عجرتي مقرص عجرتي يا وي او ما شاء الله او هما كل نسك توب شان نك اصلاح بشي او خير غلطي شرط سو كابسل الله ما شرط سو كابسل توب شان شهر التوبة حتى ما شاء الله يا بالآتي آت إلهي سبحانه وتسليم كلا واي بشاس رسول صلى الله عليه وسلم إذا جاء رمضان فتحت أبواب الجنة وغلقت أبواب النار بش رمضان دي كويش دي سبحانه وتعالى رسول جي واثنين رسول صلى الله عليه وسلم إذا جاء رمضان دي رمضان اسكوه معنا فتيات أبواب الجنة جنة بغي جي والفوري معنا جنوي قدنا قد بغي جي والفوري حور الان دي اغنق والبياري سيل اكتر تم معنا نيو البحور الان تاسي جنة تاسي سيل اكتر تم معنا آي يا إلهي سبحانه وتعالى الباب يوجد أفسد في إلهي سبحانه وتعالى وغلقت أبواب النار نار تباب يعني هنا يقفل إلهي سبحانه وتعالى الباب يالك نار تقولي والقفل يا أهل وصفت الشياطين شياطين تكون بيبين أي مدح لك أي شياطين تقلوا أي كل من كده إلا كو يجر أي ما شياطين كو يجر يال دافع بس كو بيبين أي كل من كده تعرف أي كمدة نحرس إلهي نحرس وهايو يا إلهي سبحانه وتعالى أمتا جعل هذا الجاري هو معنا لأنه شيطان كي كده وايد تلك وقبضي يا بسير رمضان كي كويت شيطان كي لكو قبضي ما شاء وبين أي كي يريد كي لتلك مانا من تعالي وإلهي سبحانه وتعالى إن بدأنا كحمدنا كشكرنا نعمة كين وإن ما شاء الله فأتقام بشر ما قصوته إلهي نبي عامي إلى الشيطان الكفر نفتي لدي بعسنة نفقي الشيطان وقتا نفتي المعالي دي الصومة صومة دمي وإن يا ما شاء الله أتوى إلهي سبحانه وصومة زي معنا نسخيخ من الروح ونخذ الروح معنا بشاسي واسترما سينا شيراك لهيد واسترما سينا مصيص سرزيس كترما سينا إنا شاقيد القومي ومن على القفل واسترما سينا مصيص والبوان في السيطة يا معمور واي معمور تطولي جوب كوي ترتا يا مصيص واسترما سينا يا معمور في كل سنة خطوة بخطوة مدرد خطوة بلاسي يا ما شاء الله إشعيز الأوكال ما شاء الله
senid waqtiga aad nasiisay ee channelka afgooyey media show sida aad u daawatay waad ku mahadsantahay.